ہائے میݙا پتر، تیکوں تاں اتنا میں پڑھائے، خرچے کیتے میں، تیکوں کمپیوٹر دا ڈپلومہ کروایا میں۔ تیکوں پتہ نہیں کہ شے آندی ہے یا نہیں آندی، پڑھدا ہی رہ ڳئیں یا کون ہاں۔ ہاں ابا، میکوں ہر شے آندی ہے، میں کمپیوٹر دا ڈپلومہ کیتا ہے۔ ہائے میݙا پتر، میں ہک سوال کراں دا توں جواب ݙیسیں صحیح یا کون ہاں؟ جی ابا، توں سوال کر سہی، میں جواب ہی فٹا فٹ ݙیساں۔ ہاں اچھا، میں سوال پیندا پیاں تے جواب ݙیویں توں۔ ایݙے ݙیکھ، ایݙے غور کریں۔ اے کی شے، ایندا جواب ݙس میکوں، جواب۔ اے میکوں لڳدا ہے ہک وݙا ڳولدار ہے، ٻیا چھوٹا۔ لکھ دی لعنت ہے، توں پڑھدا رہ ڳئے تے روٹی دے اتے ساڳ پیا تھیا، مریں۔